مسلمانو، جݙاں ٻال ڄاوݨ والا ہووے، کہیں دائی دی ضرورت ہوندی ہے، کہیں ہمسائی دی ضرورت ہوندی ہے۔ فرمائنے، میں خبر پٹھی ہم، میݙیاں رشتہ دار عورتاں توں ہیں وے، کوئی تاں مدد کیتے لنگھ آوے ہا۔ فرمائنے، کئی جݙاں نہیں آئی، یا میکوں مونجھ آئی ہے، اللہ سئیں جنت چوں نوری پالکی چا بھجوائی۔ فرمائنے، چار بیبیاں ہن، ہک حضرت سیدنا اسحاق نبی دی اماں پاک بی بی سارہ ہئی، ٻئی عیسیٰ نبی دی اماں پاک بی بی مریم ہئی، ٻئی بی بی آسیہ فرعون دی گھر والی، ٻئی بی بی کلثوم موسیٰ علیہ السلام دی ہمشیرہ۔ چرئی بیبیاں ویندین، اماں خدیجہ کوں تسلیاں ݙیندین۔ فرمائنے، جیڑھے ویلے آمد سیدہ فاطمہ سئیݨ دی تھئی ہے، اتنی روشنی آئی ہے، سارا مکان روشن تھی۔ یارو، اے تاں نبی سوہݨے دے بارے وی سݨیے وے۔ اماں آمنہ سئیݨ فرمیندی ہے، جݙاں آمد میݙے مٹھے محمد دی تھئی ہئی، اتنی روشنی آئی ہئی۔ فرمائنے، ٻیٹھی ہم مکے وچ، دید پئی پڄدی ہے جہان یکے وچ۔ میں مکے وچ ٻیٹھی ہاں، فرمائنے، شام دیاں بازاراں وی ݙیہدی ٻیٹھی ہاں، اٹھیں دیاں قطاراں وی ݙیہدی ٻیٹھی ہاں، انہیں دے ڳل والیاں مہاراں وی ݙیہدی ٻیٹھی ہاں۔ مسلمانو، جݙاں سیدہ پاک ڄئی اے، ایں منور کیتے چھڑا ہک مکان کوں، جݙاں مٹھا محمد آئے، ایں منور کیتے سارے جہان کوں۔ اعلیٰ حضرت سئیں دی روح تڑپی اے، آہدا ٻیٹھے، یا رسول اللہ، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو بھی عین نور ہے، تیرا سب گھرانہ نور کا۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، جئیں ویلے بی بی the آمد تھئی ہے، پوشاک بی بی کیتے رب جنت چوں بھجوائی ہے۔ جݙاں بی بی خدیجۃ الکبریٰ پاک بی بی فاطمۃ الزہرا کوں چیندی ہے، حضور سئیں دی جھولی اچ ونڄ سمیندی ہے۔ اڄ جیڑھے دھیری دی آمد تے چڑاوݨ آلن، انہیں کیتے سبق ہے۔ میݙے آقا کریم فرمیندن، وے دھی دی آمد اچ مونجھا نہ تھیویں، وے دھی دی آمد اچ خوش تھیا کر، وے جیڑھا دھی دی آمد اچ خوشی منیسے، رب دی رضا دی خاطر پتر تے دھیری وچ فرق نہ کریسے، جیویں پتر نال محبت کریسے، جیویں دھی نال پیار کریسے، جݙاں پال تے للہ پرنیسے، فرمائنے جݙاں جنت اچ مٹھا محمد ویسے، اونکوں کلہا کھڑا تے نہ ویسے۔ حضور ایویں انگلی دا اشارہ کیتے، فرمائنے جیویں اے ٻی انگل، اے ٻی انگل دے قریب ہے، جیڑھا دھی خوش تھی تے پلیسے، اونکوں جنت اچ رلے گھن تے ویسے رب دا حبیب۔ میݙے میݙے آقا کریم دے رنگے ہوئے، جئیں ویلے بی بی خدیجۃ الکبریٰ پاک بی بی فاطمہ کوں چیندی ہے، حضور سئیں دی جھولی اچ ونڄ سمیندی ہے، میݙے آقا متھے تے بوسہ ݙیندن، حضور چا تے سینے نال لیندن۔ فرمائنے، خدیجہ، کرم کیتا رب کریم، او ٻچی ݙتی اس، جیڑھی سارے کنوں درجے وچ عظیم ہے۔